Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. جيئن سلو ۽ مرچي کي سڻايم، تيئن جو تيئن ڪم ڪري ڇڏيم. واهه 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 واهه، سورو سارنگيو به ٿيو ڌڻي پاڪ جي حوالي. ۽ باقي سکان هينئر حويلي ۾. پوء جي لاڏي ٿيو ويٺي هوندي. ان کي چوندا آهي ٻڍي جا ٻيڙا. اما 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 هيڏا ڏس. ڪير آيو؟ ڪير آيا آهن ڏس. يا صدقو ٿيا قربان ٿيا منهنجا ٻچڙا اچي ويا. ڪيئن آهين سکان ڌيء؟ مان ٺيڪ آهيان اما. ڪيئن آهين سارنگ؟ ها؟ ماسي توهان ڪيئن آهيو؟ مرو مرو ڌي مرو رب خير ڪيو مرو. سارنگ ڀاء هي سڀ ڪيئن ٿيو؟ اسان کي ته ڪا ڪل ئي ڪانه پئي. پورا اسان ڳوٺ ڏي پيا اچون ته رستي مان مجيري جي ماڻهن اسان کي اغوا ڪري ورتو. سارنگ ڀاء اسان کي خبر پئي آ نه ته مجيري جي ماڻهوء جا ڌاڻا ئي ڌار ڪري ڇڏيو. ڀورا انهن مون کان فون به ڦري ڇڏيو هو ۽ هڪڙي ڪوٺڙيء ۾ بند ڪري ڇڏين. سارنگ ڀاء، هي ته رب جو ڪرم ٿيو جو توهين ظالم جي چنبي مان نڪري آيا. مون کي ته لڳي پيو ته مجيري مون کي ماري ڇڏيندو. پر هو چوندا ناهن ته مارڻ واري کان بچائڻ وارو وڏو هوندو آهي. سارنگ ڀاء، رب بي پرواهه بادشاهه آهي. آئون. ڏاگهي کي پاڻي پياري اچان. راڻا، هي تون اچي وئين؟ ها منهنجي ڪونج، اچي ويس. ڪونج، مان وڏي ڪاميابي حاصل ڪري آيو آهيان. هي هو وري ڪهڙي؟ اسان وري اهو پئي سمجهيو ته سارنگ شهر ۾ پنهنجي ڪنهن ڪم سان لڳو پيو آهي ۽ ان مصروفيت جي ڪري اسان سان رابطو ئي ڪونه ٿو ڪري. اسان اهو سمجهيو هو. ته پوء وري ڪجهڙو ٿيو؟ خبر اٿئي، هو ويچارو سارنگ چنيسر وٽ قيد ٿيل هو. ها، اي ڪجهاڙو ٿو چئين راڻا؟ اهو سچ آ ڪونج، الائي ڪيئن چنيسر جي قيد مان آزاد ٿي نڪري ويو. مٿس ظالم چنيسر جا واٺا ان تي حملو ڪري چڪا ها، پر قدرتي آئون اتي پهچي ويس. اي راڻا، هي هيئن وري ڪيئن ٿيو؟ رب جي مهرباني ٿي ۽ ها سارنگ مون کي اطلاع ڏيڻ ۾ ڪامياب ٿي ويو، نه ته هن چنيسر ظالم جا ماڻهو هاء سارنگ کي ماري ڇڏين ها. پوء هينئر ڪٿي آهي؟ اوطاق تائين ته مون سان گڏ هو. ۽ ان کان پوء ڀوري سان گڏ گهر هليو ويو. هي موهه مجيري، هي نڀاڳو، هي اسان جي ماڻهن کي سڌرڻ ڪين ڏيندو. هي شل نه ڪو، هي سڻڀو ٽڪر کائي، او ٽڪر نه موهه نڀاڳي جي اک ۾ پيو ترندو. چڱو انهن ڳالهين کي ڇڏ. هاڻي هڪڙو ڪم ڪر. مون کي لڳي آ ڏاڍي بک. ماني کڻي آ ته کائون گڏجي. اي تون اندر هلي ٽيبل تي ويهه ته آئون تو جي لاء ماني کڻي ٿي اچان. اٿ نه. اي سيٺ، اي اڄ ڪو کنڊ جو جهاز ٻڏي ويو اٿئي ڪا؟ اي صفا ويڳاڻو لڳو ويٺو آهين. اڙي ڇورا، جڙيي تي اجايو پئي ڪاوڙ ڪيم. اي سي وري ڪيئن سيٺ؟ اي جڙيي جو ڪي به ڏوهه ڪين هو. ته پوء؟ ان ڏينهن پنڊ آئون ڀلو هوس. اي مئا، اي تون آهين ئي اتاڪو، اي سي مک خبر آهي. اي پر ڇورا، هاڻي ڪجاڙو ڪريان، مون کي اوء ڳالهه سڻاء. اي ويٺو ڌوڙ پاء، اي ٻيو وري ڪجاڙو ڪندين. اي ڇورا، ڪجاڙو ٿو چوين؟ اي چوان پيو ته جيئن تون چوين، اي ائين ئي ڪرون. اي ڇورا، وهانء جي هر کر اندر ۾ لڳي پئي آهي. هوء اڃا ختم ڪين ٿي آهي. اي مئا، اي هاڻ تون پنڊ به مرندين، اي مئا کي به مارائيندين. اي مرن پنهنجا دشمن. هي هي. اڙي گلوڙا، پنهنجي اندر جون اميدون ته اڃا پوريون ٿيون ڪين نه؟ اهي اميدون ته تو جون ان ڏينهن پوريون ٿينديون، اهي جڏهن نه ڪانڌي کڻي مقام ڏانهن هلندئي، اهي ان ڏينهن. اڙي وڏي سڏا ته ڳالهاء، وات ۾ وچڙ آهي ڪا؟ اي بوا، اي تون ته سڄو پنڊ چرچا ٿيو پيو آهي، اي وري مک پيو چوين. اڙي ڇورا، هيء مهل چرچيندي ڪينهي، منهنجي زندگيء جي سڌرڻ جي ڳالهه ڪر. اي سيٺ، اي تو واري قسمت جي اي مون کي خبر پئجي وئي، اي صفا ترڙ نڀاڳو اي. اڙي ڇورا، هاڻي ڇڏ انهيء ڳالهين کي، ڪا مقصب جي ڳالهه ڪر. اي آئون هينئر ته وڃان پيو اٽ تي، اي پوء ان ڳالهه کي ڏسنداسين. اڙي ڇورو، ڊيرائي ٿو اچي، مٿو چٽيو وڃي. عاشورا، تو منهنجو نڪ لارائي ڇڏيو آ، آئون تنهنجي کل لاهي ڇڏيندس. ان ۾ منهن جو ڏوهه ڪينهي مجيري، منهن کي ڌڪ مارڻ جا. آء تنهنجي مٿي مان اڄ ميڄارو ڪڍندس. سلوڙا، تون پنڊ کي مڙس ماڻهو ٿو سمجهين. مڙس ماڻهو ٿو سمجهين. اي مجيري، هي سڀ اها اسلم جي غفلت سان ٿيو آهي، اسان جو ڏوهه ڪينهي. هائو مجيري، چلو سچ ٿو چوي، انهي ۾ اسان جو ڪو به ڏوهه ڪونهي. ها. اي سڀ هڪ جهڙا بي همت آهيو. مون سڀني کي اجمائي ڇڏيو آهي. اي اوهان منهن جو پٽڪو ڌوڙ ڪرائي ڇڏيو آهي. آئون اوهان جو رت پي ويندس. اوهان ٻنهي جي کل لاهي ڇڏيندس. اي پر سورا سورا، اي آئون تنهنجي جند ڪيئن ڇڏايان؟ اي ٺلهه آسرا ڏينس، اي ڀلي پيو رلي. اي هائو هائو. اي هائو ماسي، اي ائين موئي کي ڀلائي ڀلائي اي وڃي کڏ منجهه هڻيس، اي موئي جي جند ڇٽي. او سارنگ. او سارنگ. اي موئا، اي سويري سويري وري ڪٿ ٿو وڃين؟ وڃان ٿو سارنگ سائين ملڻ. ويچاري مشڪين کي ظالم اجائي ترم ۾ رکيو هو. اي موئا ڳالهه ته سڻ، هو ڪهڙو حج ڪري آيو آهي جو هن کي مبارڪ ڏيڻ ٿو وڃين؟ او رن، هو اسان غريبن جو هڏ ڏوکي ماڻهو آهي. هو مصيبت مان نڪتو آهي. ان سان ملندس ته ڪو اهم ٿي پيو ڪا؟ اي مئا، اي وري مجيري کي خبر پوندي نه، اي وري ٽپڙيون اونڌيون ڪري ڇڏيندئي. سارنگ اسان جي ڏک سک جو سهارو آهي نوري، باقي مجيري کي ڪڄاڙو آهي. اي اڃا ته آئون ئي ڪين وئي آهيان ان ڪنا. ان مڪي اڳيان ئي نڀاڳو اڳ ۾ ئي سنڀريو اڀو آ. رن پوء توکي ڪنهن روڪيو آهي؟ وڃي ڇو نٿي؟ اي آئون پنڊ جي مرضي جي مالڪ آهيان، اي وڃان من نه وڃان. مرين توهه جو جهيڙو آهي ته جانل سان آهي نه، سارنگ توهه جو ڪهڙو ڏوهه ڪيو؟ جو ان لاء وڃڻ وٽ ائين پئي چوين؟ اي چپ ڪري مون آهي ويٺو ته ان رن جانول جي گهر ۾ آهي نه. ته پوء ڪڄاڙو ٿيو؟ جانول توکي چڪ هڻندي ڪا؟ اي بس ڪر بس، اي آئون تو وانگر نڪ وڍي ڪين آهيان. رن، پوء آئون نڪ وڍو آهيان ڪا؟ اي نه نه، الله پناهه ڏي، اي ماڻهو هڪ ڏينهن تنهنجي بيعزتي ڪن ۽ ٻئي ڏينهن وري تون انهن وٽ اڀو آهين. آئون دل ۽ من جو صاف ماڻهو آهيان. مون ڪنان دل ۾ بغض رکيو ڪيم ٿو ٿئي. اي آء آء ڇاپ ماڻهو، اي آئون ڪر توکي ڪين سڃاڻان. وڏو دل جو ڇاپ ماڻهو آهي. رن، تون ڀلي مان مڃ، پر ٻيا ماڻهو مون کي چڱو ٿا سمجهين. اي ڪو انڌو هوندو اهو توکي چڱو برابر چوندو، اي باقي سڄو ماڻهو نه ڪوئي توکي چڱو ڪين چوندو. رن مون کي خبر آهي ته لک ساٿ ويهڻ ڪين وڃي پيو. پوء هل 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 رستو پيو آ نڪر. ڪاڪا پٽيل، ڪٿان پيو اچين؟ باٽي راڻو خان آهين ڪي؟ ها ڪاڪا پٽيل آئون راڻو خان آن. لڳي ٿو ته اکين کان ٿورو جهڪو ٿي ويو آهين. هوء ماتي هوء، ڄمار ري وات اهي، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي، هوء. اڙي ڪاڪا پٽيل ٻڌو ٿا. ڪاڪا پٽيل مون پڇيو ته ڪٿان پيو اچين اهو پڇيو آ. ماٽي گيو هتو ڪينجهري، اهي حنيف رو ويهان هتو. او هائو ڪاڪا پٽيل هائو. حنيف کي آئون چڱي نموني سڃاڻان، ان جي پوري خاندان کي سڃاڻان. حنيف اهو نه بس وارو ڊرائيور اهو، ان جي ڳالهه ٿو ڪرين. هوء ماٽي هوء او رو او، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي. اڙي تنا خبر آهي ٺيڪ آ، منا خبر ڀلي ناهي، پر هاڻي مون کي اهو ته ٻڌاء ڪاڪا پٽيل، وڃي ڪيڏانهن پيو؟ ماٽي هين ٽنڊوري گانء ٿو جائون، عرس سين ڪم اهي. چڱو ڀلا، ويهه منهنجي هن جيپ ۾، آئون به اوڏانهن ٿو وڃان، توکي وٺي هلان. ماٽي راڻا خان، هون اهي جيپ مٿي ڪنهي چڙهان، هوء. هي منهنجي جيپ ۾ ڪهڙي خرابي آ، ڇو نه ٿو چڙهين منهنجي جيپ ۾؟ ماٽي هون ٻيان ٿو، هون ڪنهي چڙهان، منا ڊپ ٿو ٿئي اٿلي پاسي، هون ڪنهي چڙهان، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. ٻڌو ٿا نه ڪبو نبو. ڪاڪا پٽيل، تو ته صفا ڪمال ڪري ڇڏيو. ماٽي منا چڪر آسي ڦيري آسي، هون کري پئيس، تنا ڪهڙي خبر. او ڪاڪا پٽيل، آئون راڻو خان ويٺو آهيان نه، ڪجهه ڪو نه ٿيندو توکي. ويهه گاڏيء ۾، هيئن ٿا پهچائين، تنهنجي ڀلي لاء ڳالهه ٿا ڪيون. ماٽي ڏاگهو هوء ته هون چڙهان، اهي جيپ سين هون ٻيهان ٿو، تنا اجازت تون جا پرو جا. چريو نه ٿي، تنهنجي ڀلي لاء ٿو چوان. راڻا خان تنا اڙي ويهه جيپ ۾، چريو، اڙي وٺوس، اڙي وٺ ويهه هلي جيپ ۾. هون تان جي پڳي ٿو لڳان، ماٽي مان. هلي آ، اڙي هلي آ، هون تان جي پڳي ٿو لڳان. اڙي وٺوس، ويهاريس زوري جيپ ۾. هون کري پئسون هٿ ٿو ڇوڙان. اڙي. ماٽي پڳي ٿو پان تان جي، تنا اجازت تون جا. هون ڪو ٿو چڙهان جيپ ۾. اڙي ڪاڪا پٽيل دنيا ڪٿي پهتي آ. ماٽي هون کري پئسي منا چڪر آسي ڦيري آسي. اندر ويهڻ ۾ ڪهڙي ڦيري، اندر ويهڻ ۾. هون ڪو ٿو چڙهان. اي ڪاڪا پٽيل، او ڪاڪا پٽيل وڄائي ڇڏي اڄ. سارنگ. چئو سوهراڻي. هتان جي ماڻهن جي توسان ڏاڍي محبت آهي. مان تنهنجو مطلب نه سمجهيو. هڪ ڏينهن ۾ سوين ماڻهو توسان ملڻ آيا آهن. ان مان ظاهر پيو ٿئي ته ماڻهو توسان تمام گهڻي محبت ڪندا آهن. اها ته قدرت جي ڪرم نوازي آهي. نه ته مان ته هڪ غريب عام ماڻهو آهيان. منهنجي ڪهڙي حيثيت؟ ائين ناهي سارنگ. تون هڪ تاريخي ڪم ڪري رهيو آهين. جيڪو اڄ کان اڳ ڪڏهن به ناهي ٿيو. مان ساڻيهه جي هر غريب مسڪين ماڻهو جي لاء سوچيندو آهيان. ۽ منهنجي ٿوري ڪوشش سان جي انهن جو ڀلو ٿو ٿئي ته اها سٺي ڳالهه آهي نه. رڳو خوشي نه پر ٿر جا غريب ماڻهو توکي دعائون ڏئي رهيا آهن. اڃا به منهنجي آڏو چنيسر خان هڪ ديوار بڻجي بيٺو آهي ۽ جيڪڏهن هي دخل اندازي نه ڪري نه ته مان ته هن ٿر کي چمن ڪري ڇڏيان. رب ڪندو ته تنهنجي سوچ سڻائي ٿيندي. ٿر وارن جا ڏک ڏور ٿي ويندا. انشاء الله. انشاء الله. ايڏي دير ڪري پوٿا يار اچو ايڏي دير ڪري يا پوٿا يار اچو اي نٿا سار لهو ته ڪو موهه يا بچو ايڏي دير ڪري پوٿا يار اچو اي مٿا سار لهو ته ڪو موهه يا بچو. اي گلوڙا اي ڪڄاڻو ٿيو اٿئي منهن منهن صفا ڦٽو پيو اٿئي. اي ماسي نوري اي توهجي انتظار ۾ ته هي ڪلام پئي چيم. اي منهنجو انتظار؟ اي ڪڄاڻي لاء منهنجو انتظار ٿو ڪرين؟ اي ماسي اي موهه جي هن نڀاڳي سيٺ منجهان جند ڇڏا. اي آئون ته رلي رلي ٿڪجي پيو آهيان. اي موهه تي توهجي مهرباني ٿيندي. اي سيٺ ڪڄاڻو ٿو چئي نڀاڳا. اي ماسي، اي مون کي اچي وهانء ڪرڻ جو شوق ٿيو آهي. اي اصل مون کي تپايو ويٺو آهي. اي مون هن ڄمار منجهه ٿو پرجي. اي اڇي ۾ اچي کريو آهي مون شرم ناهي. اي ماسي، اي آن تو اڳي هٿ پيو ٻڌان. اي مون جي جند ڇڏا. اي پر سورا سورا، اي آن تنهنجي جند ڪيئن ڇڏايان؟ اي ڀلا آسرا ڏينس، اي ڀلي پيو رلي. اي هائو هائو. اي هائو ماسي، اي ائين موئي کي ڀلائي ڀلائي اي وڃي کڏ منجهه هڻيس، اي موء جي جند ڇٽي. اي مئو گلوڙو آهي سچو، اي ٻه رپيا به پيا جڙندا. اي هيڪڙ يار اڳ ۾ ائين ڪيو هوم. اي پر آهي مون صفا شوم. اي ڏيڻ واري ته ڦاسي ڪينهي. اي ماسي، اي سوچي ڪڄاڙو پئي. اي سورا، اي آئون سوچيان پئي ته مون ڪنا اي ايڏو وڏو ناٽڪ ڪي ڪين ٿيندو. اي ماسي، اي ائين مچ، اي موهه جي جند ڇڏاء. اي تو جيڪو چوندينء ني، اي تو کي هٽ منجهان سڄو ميڙي اي آئون پيو ڏيندس. اي هائو، اي هاڻي ته هي سورو به مون پڳ تي آيو آ. اي ماسي، اي وري ڪڄاڙو پي سوچين. اي سورا گلوڙا، اي تو ته مون کي ماري وڌو، اي نه ته مون کان اهو ترڪٽ ڪي نه ٿئي ها. اي ماسي، اي تو ته مون کي خوش ڪري ڇڏيو، اي مون کي جياري ڇڏي، اي آ جي هاڻي جند ڇٽي ويندي. اي ها واء ڇٽي ويندي، اي آئون وڃان ٿي هاڻي تڙ تان پاڻي ڀرڻ لاء. اي ڀلي ڀلي، اي رب سائين خوش رکئي. اي رموڙا، اي ماڻهو ڀلي پوڙهو ٿئي پر روح پوڙهو ڪونه ٿو ٿئي. ائين ته آهي مزيري، تون سچو آهين سچو مزيري. اي انهي ڳالهه کي ڇڏ، خبر سڻ سلوڙو ۽ هاشمڙو ڪيٿ آهن؟ او سارنگ. او سارنگ. اي رموڙا. ڪڄاڙو مزيري. اي منشي وهانء جو شوق پيو ڪري ڪيئن؟ مزيري، اي مون کي خبر ڪينهي، پر هاڻ ان چم کي ڪير ڏيندو نينگري جو سڱ؟ آ رموڙا تو جي اي ڳالهه صفا سچ. همراهه خلاص ٿيو پيو. اي ٿورا ڪڄاڙو پيو سوچين؟ مجيري، سوچيم پئي ته منشي اچي ته ان ڪنا پڇون ته ڪٿ پيو وهانء ڪري. اي رموڙا، منشي ويچارو پيو وهانء جي ڳالهيون ڪري دل کي ڏڍ ڏي. هائو مجيري، هائو، اي مڙس ته موئو پيو آهي، هاڻ ڀلا ڪهڙا وهانء؟ اي رموڙا، اي ماڻهو ڀلي پوڙهو ٿئي. پر روح پوڙهو ڪونه ٿو ٿئي. ائين ته آهي مزيري، تون سچو آهين سچو مزيري. انهي ڳالهه کي ڇڏ، خبر سڻ سلوڙو ۽ هاشمڙو ڪيٿ آهن؟ مزيري، سويل ته ات اڀا هئا، هيار جي خبر ڪينهي. وڃ، وڃ انهن کي ڪوٺي اچ. هيار ٿو وٺي اچان سلو کي مزيري. اڙي، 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 اڙي پير ۾ سور آهي، مڃان ٿو ڪرين، اي شراب، اي اٿ، وڃ، اڙي ڇڏ، وڃ، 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 سگهو ورج، وڃ، وڃ. چنيسر کان چڱائي. سرهي. ڇا ڀورل؟ تو ايڏي وڏي غلطي ڪجاڙي لاء ڪئي آهي. ڇو ڀورل؟ مون ڪهڙي غلطي ڪئي آهي؟ تون هيڪلي هتي آهين، اها ڳالهه ٿو ڪريان ۽ مجيري ۽ اسان جي دشمني چوٽ تي چڙهي وئي آهي. ڀلا مون کي ڇا ڪندو مجيري؟ چريائي واري ڳالهه مه ڪر سرهي، هو اسان کي جهڪو ڪرڻ لاء ڪا به ڪريل حرڪت ڪري سگهي ٿو. اها ته ٺيڪ آهي ڀورل، پر ماسي ته سڄو ڏينهن مون سان منهن سڄائي ويٺي هوندي آهي. تون ٻنيء تي ۽ مان اڪيلي گهر ۾. مون کي سک نه پئي آيو، ان ڪري تنهنجي لاء ماني کڻي هلي آيس. هو آئون سڀ سمجهان ٿو سرهي، مون کي خبر آهي پر نڀاڳي مجيري جي دام ڪنا اسان کي بچڻو آهي. ڀورل، تنهنجي سڪ ستايو، ان ڪري رهي نه سگهيس. اي سرهي، هي ڳالهه تو جي برحق آهي، پر هن راڄ منجهه پنڊ کي بچائي هلڻ به ضروري آهي. بهرحال اڳتي جي لاء ان ڳالهه تي سوچبو. هاڻي تون ماني کاء، نه ته ٿڌي ٿي ويندي. اي سيٺ، اي مون توکي چيو ڪين هو ته تو جو ڦٽل ٺانٺو اي ٺهي ويندو. اي ڇورا، وري ڪا خوشيء جي خبر آهي ڪا؟ اي هائو سيٺ، اي هائو. اڙي تون مون جلدي سڻاء م ڪهڙي ڳالهه آهي؟ اي سيٺ، اي ڏينهن ڳچ لڳا، اي پر ڪم تو وارو ٿي ويو. اڙي پر مرين ڪم ڪهڙي طريقي وارو ٿيو آهي؟ اي مئا، اي تو کي ته وهانء سين ڪم آهي نه، اي طريقي کي تون ڪڄاڙو ڪندين. اڙي مرين مرين سربستي ڳالهه سڻاء، منهنجو ڪٿ ٿو وهانء ٿئي؟ اي نوريء سين، اي ٻيو وري ڪٿ مئا؟ اڙي پر مئا، هو مصري جو سڄو سارو ويٺو آهي، او. اي سيٺ، اي هو ويو. سچي ڇورا، مري ويو ڪا؟ اي مئو ڪينهي. پوء تون ڪڄاڙو ٿو چوين؟ هي پر سگهو مرندو. هيء توکي خبر ڪيئن پئي؟ اي سيٺ، هي مک وير مٺارو ماڻهو جڙيو هو. هو. هي ان مون کي چيو هو، هي ته وير مٺ هي پنهنجو اثر هاڻي ڏيکاري سگهي ٿي. نه نه. اي هائو سيٺ هائو، اي سچي پيو چوانء. اي پر نڀاڳا اهو پڙهيل کنڊ هن پيتي ته ڪين. اي ڀلي م پيئي، اي پر وير مٺ پنهنجو اثر اي ضرور ڏسيندي. ته پوء ڀلي خاصو. اي سيٺ، اي هن وير مٺ جو اي نوريء تي به اثر ضرور ٿيندو. اي ڇوڙا تون هي ڪڄاڙو ٿو چوين. اڙي هن نوريء تي وير مٺ اثر ڪيو ته وهان ويهان ڌوڙ ڪندس. اي نڀاڳا، اي مرڻ وارو اثر ڪين پيو چوان، اي تون سمجهين ڪين پيو. پوء؟ اي تو اسين وهانء ڪرڻ لاء راضي ٿيندي، اي اهو اثر پيو چوان. اڙي آئون گهور وڃان گلو تان، صدقي وڃان، قربان وڃان. اي مون مکر ته ڪهڙا پيو ڪرين. اي جوڙا تون ڪڄاڙو ٿو چوين. اي سيٺ، اي چوان پيو ته رڳو ٻاهر نڪر، اي تو وارو ڪم صفا ٿيو پيو اهي. اي هيئن وري ڪيئن گلوڙا؟ اي سيٺ، اي تون ٻاهر نڪري اي نوريء سين ملڻ جي ڪوشش ته ڪر نه، اي هت منهنجي اڳيان اڀو لڳو ويٺو آهين. ها، سچي؟ اي هائو، اي پر ٿورو خيال سين، خيال سين. سي ڪيئن؟ اي هئا، اي هريان ڀريان تڪڙ پيو ڪرين، اي تڏهن ئي پيو چوين. نه، هاڻي آئون تڪڙ ڪين ڪندس. هاڻي ته هي ڇورو سارنگيو مرغو مڳي ڪري ويندو. نڀاڳن ڪنا الاء ڪيئن نڪري ويو. هٿ منجهه آيل شڪار هليو ويو. هاڻ وري اهڙو موقعو الاء جي ڪڏهن جڙندو. ڇورو سارنگيو ته وڃي کڏ منجهه پئي پر. سکا مک اهڙي ته وڻي وئي اهي جو دل پئي چوي ته هيار جو هيار وڃي کڻي چاس. ڪيئن به ٿي پئي هاڻ مون کي هي ڇوري سکان ضرور کپي. سکان، سکان هاء هاء دل کڻي وئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.